بابا ويٽر، روم نمبر 102 جو بل ته ٻڌائجين بابا. سر، هڪڙي چانهه گهرائي اٿس هيٺين هوٽل مان، سو به ڪلي ۾. رهي ٿو فائيو اسٽار هوٽل ۾ ۽ گهرائي ٿو چانهه هيٺان ڪلي ۾. اچڻ ڏيس، اهڙو بل ڳاٽي ۾ ڀڙڪائيندومانس جو ٻڪري وانگر ٻيڪاٽ نه ڪري نه ته منهنجو نالو لاهي ڪنهن گڏهه تي رکي ڇڏجانء. سر، چئي ٿو ڪنجوس مکي چوس. نه، ڪيترا دفعا چيومانء مائٽن ڏي نه هل، ته تنهنجي مائٽن ته ڪڍي ڇڏيو آخر. آخرڪار هوٽل ۾ اچي رهڻو پيو. ڏسو هاڻي منهن ڏيون ٿا. ادا بلڙو ٻڌاجو. پر رعايت سڳوري سان. بابا 200 ڪمري جا ۽ 200 بيڊ جا. ٽوٽل ٻڌاء ٽوٽل ٻڌاء. بابا ٽوٽل ٻڌايومانء نه 200 ڪمري جا ۽ 200 بيڊ جا. بابا ڪمري جو ڪرايو ڏيندس باقي بيڊ تي يار ستا ئي ناهيون. بابا تون بيڊ تي سمهي يا وڃي ڇت تي سمهي پر بيڊ ته اسان جي هوٽل ۾ تيار هو نه بابا. هي صفا ٿورڙو بل آ. 800 رپيا اي سي جا. بابا اي سي ته اسان چالو ئي ناهي ڪئي. اڙي بابا تون اي سي هلائين يا نه هلائين پر اسان جي هوٽل ۾ اي سي ته تيار هئي نه. اڙي ڪاريهر ڪو ڪانچ ۾ ڏنگ هڻئي سڄي رات لائيٽ هئي ئي ڪونه. او بيرو ٽيڏو جيڪو چئي پيو ته ٽاس فارم سيڙي ويو آ. اسان سڄي رات آگري تي گذاريو آ. 200 جي توهان ماني کائي آئو. يعني ڪه 200 ماني جو بل. اڙي ڪتو ڪو ڪاڪڙي ۾ چڪ هڻئي، رات منهنجي گهر واري ۽ مان ڳڙ سان ماني کاڌي آ. اڙي تون ڳڙ سان کائين يا پسري سان کائين پر اسان جي هوٽل ۾ ماني ته تيار هئي نه. ها بابا ها هيڏانهن بل ته ڇڏايان. ها ۽ هي 25 رپيا چانهه ۽ پاپن جا. پاپا اسان کائيندا ناهيون بغير چانهه جي ڪيان اسان هيٺين هوٽل تان ڪلي ۾ گهرائي آ. بابا ڪلي ۾ گهرائين، ڪٽلي ۾ گهرائين يا کڻي ڪوري ۾ گهرائين پر اسان جي هوٽل ۾ چانهه ته تيار هئي نه. چڱو تون مون کي 10,000 رپيا ڏنڊ يا ڏي. 10,000 ڇا جو ڏنڊ ڀاء؟ تو منهنجي مائي سان مشڪري ڪئي آ. اڙي خدا خدا ڪر، مان تنهنجي مائي سان ڇو حرڪت ڪندس؟ بابا تون منهنجي مائي سان مشڪري ڪرين يا نه ڪرين، منهنجي مائي ته تيار هئي نه. ها.